آکھسو میں رکشہ ٹھیک چلائے یا غلط چلائے۔ دوستو، ہݨ تساں جیکو اے اینکوں کمنٹس ݙیوݨ۔ اے نواں بندہ ہے، میں اینکوں روکی پیاں، لیکن اینکوں زیادہ دور۔ چل ٹھیک ہے، ہتھ رے۔ ٹھیک ہے۔ اے نا، اے جیڑھی کھڑے نا، ایہو۔ اے اینکوں کیا آکھدے نے؟ سنڈی ہے، سنڈی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم بھائی جان۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ السلام علیکم سر۔ السلام علیکم میڈم۔ ٹھیک ہو؟ ٻیا ٹھیک ہو؟ دبئی نال سارے ݙیکھدے آوے، ولاگ ݙیکھدے آوے؟ بہترین، بڑا زبردست مزہ آندا۔ مزہ آندا تہاکوں؟ انجوائے تھیندا، انشاءاللہ ملک دی اساں کوں جیڑھا ہے کہ ہر چیز دا پتہ لڳدا۔ اچھا۔ او بھرا میرے اتھاں کیا کریندے پن، مال شال اور اوپروں ہر چیز۔ تہاݙی دکان آمدی ہے، تساں دکان وی صحیح ہے۔ وچ شوٹ کریندے ہاوے، دل کوں بڑی ہاں، اساں کوں اے ݙسو کہ سارے ولاگ تہاکوں پسند آمدن یا تساں آکھدے ہو کہ میں مہربان شیخ بور کر ݙیندے؟ بڑے زبردست میرے کوں پسند آمدے ہن۔ اچھا۔ میں صرف پیکج وی آپ دے موبائل جیڑھا نیٹ ڈالا ہے نا، مکھی اتے مکھی۔ وہی۔ اچھا، دبئی ڳیا، وال تیرے نہیں آئے واپس میں۔ وال چنڳے بھلے آ ڳئے۔ وال کیویں آوے نے؟ آ ڳئے، آ ڳئے، ولا وی۔ اتنے ہن، ہݨ تقریباً اتنے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ میں مہربان شیخ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مہربان شیخ۔ سب توں پہلے سبسکرائب کرو، بیل آئیکن کرو، ولا شروع کردے مزیدار ویڈیو۔ اڄ ساݙا کزن، پیارا کزن دبئی توں پاکستان آیا ودے، مہینہ تھی ڳئے، اکھیندا رہ ڳئے کہ میکوں ولاگ اچ گھن آ، لیکن اڄ میں اینکوں ولاگ اچ گھن آیا۔ ماشاءاللہ تہاکوں انٹرویو ݙتے، ٻیا ٹھیک ہو؟ خوش ہو؟ جی ہاں، ٹھیک۔ تے الحمدللہ، بھیا کوں نا سارے ولاگ بالکل پسند آندے ہن، بڑا کھل کھل تے اوندا پیا ہوندے اتھاں، اتھاں ݙیہدے تے بڑا خوش تھیندے، کمنٹ کریندے کہ پاکستان دا میں اتھاں چولستان دا جیڑھا وی صورتحال ہے، او ݙیکھ گھنداں، بڑا خوش تھینداں، ماشاءاللہ۔ گڈ لک بھائی جان، گڈ لک۔ ریڈی ہیں، ریڈی ہو؟ گڈ، ریڈی ہو؟ ریڈی ہو؟ میڈم ریڈی ہو؟ چلیں آ جاؤ۔ تاں ہݨ اساں ٻالیں کوں سکول چھوڑی آندے ہیں، ولا واپس آندے ہیں، انشاءاللہ تعالیٰ کوئی سین بݨیسوں، نور شاہ دا پروگرام بݨیسوں۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ ٹھیک ہے بھائی جان، ٹھیک ہے، ٹھیک ہے جمشو برا، ٹھیک ہے، ماشاءاللہ اے ایکٹر ہے۔ تے ایندے تساں ولاگ ݙٹھے ہوسو، تے ماشاءاللہ ویوز وی زیادہ آندے ہن۔ چلو ٹھیک ہے، آ ونڄو ٻاہر، آ ونڄو۔ موٹر تاں ٻاہر کڈھو۔ ہݨ اساں اپݨی گڈی کوں ٻاہر کڈھیندے ہیں، اوندی صفائی کریندے ہیں، تہاکوں سارا سین ݙکھیسوں۔ گڈی کڈھو، گڈی کڈھو۔ دوستو، سکول ٻالوں کوں چھوڑ تے میں ہݨی واپس آیا تے رکشہ گھن تے زمین وچ آ ڳیا، کیونکہ ولا ولا ہکو سین ݙکھاؤں تاں جیڑھے ویور ہوندے نے بور تھی ویندے نے کہ یار تساں ہکو ہکو سین ݙکھائی رہے ویندو، اساں ݙیکھوں کیا؟ تہاݙے گھر، رکشہ، ایہو کجھ۔ تے ایں واسطے میں آ ڳیا زمین وچ۔ صبح صبح the time ہے، ٹائم تہاکوں ݙسا رہیا سب توں پہلے تاں 9 وڄ کے 4 منٹ تھی ڳئے تے 9 وڄ کے 4 منٹ تھی ڳئے۔ ٹیٹا، ہݨ ٹیٹے نال گپ شپ لیندے۔ ٹیٹا میرے نال ہے اڄ۔ السلام علیکم ٹیٹا، کیا حال ہے؟ ٹھیک ہو ٹیٹا؟ خوش ہو؟ راضی ہو؟ ہک منٹ، ہک منٹ ٹیٹا، ہک ٻئی، ہک ٻئی۔ ٹیٹا پاݨی ہے، ٹیٹا پاݨی ہے، ٹیٹا پاݨی ہے، موبائل ڈرائیور سے چپ کر سے ونڄ جا۔ ٹیٹا۔ ماشاءاللہ، اے ٹیٹا ہے۔ اے ٻہوں اچھا دوست میرا، ہݨ رکشے دے نال ہی آئے۔ تے صدام بھرا وی کھڑے چا، انہاں نال وی گپ شپ لیندے ہاں۔ تے صدام بھرا ہݨ آکھیندے پئے ہن کہ آپاں انشاءاللہ نور شاہ تے جلسوں، اگر پروگرام بݨ ڳیا تے تہاکوں ایں ویڈیو وچ لازم ݙسیسوں۔ السلام علیکم بھائی جان، ماشاءاللہ۔ کیویں لڳدے سارا ماحول، دیسی کلچر تہاکوں کیویں لڳدے؟ بڑا زبردست مزہ آندا پئے۔ اچھا، موبائل ٹچ کیتے، تہاکوں یاد آندا ایہو ماحول اتھاں دا؟ کیونکہ دھڑے ہوسن دبئی وچ۔ اتھاں بورنگ تھیندی ہے۔ اچھا۔ بڑی بڑی خراب بورنگ تھیندی ہے، ول میں آکھیا چلو ابو کنوں اجازت گھنوں۔ اچھا۔ ول انشاءاللہ اساں 4 مہینے، اے بھرا ہݨ 4 مہینے لا تے چھٹی کر تے آ ڳئے، کوئی ٹینشن نہیں کیتی۔ اے سوچن کہ یار چلو اینکوں یاد آندی، کیونکہ اے نا پہلی وار ڳیا زندگی وچ، 4 مہینے کٹ کے واپس آ ڳئے، 1 مہینے اتھے ہی کٹے سے، ولا اے امریکہ ویسے پیا، امریکہ، دبئی، ہاں دبئی، دبئی بالکل۔ ابو نال ڳالھ کریندا ودے، میں لا کزن، تے اے اساں والا رکشہ کھڑے، تساں ݙیہدے پئے مکمل سین۔ تے نہیں نہیں، اے کہنا اے تاں نال چلسے ہی کہنا، کہنی پہلی ڳالھ ہے۔ یار میں تہاکوں آہدا پیا نا کہ یار تیں نال کہنا چلسے، تہاکوں آکھنا۔ کیویں چلیسے؟ ہک سائیڈ اے بھنݨ ہے نا، ہک سائیڈ گھن ویندے۔ میرا کزن نظر ہے، او نواں نواں رکشہ گھنایا، اساں چلیندے ہاسے اتھاں۔ کتھاں چلیندے ہاوے؟ میکوں پتہ ہے، ہک سائیڈ زور لیندے۔ یار میکوں پتہ ہے نا، اے رکشہ جیڑھا میں چلایا ہم نا، بالکل ہک سائیڈ گلیج ڳئی، میں ڈٹھا پیا ہم، رکشہ میرے اڳوں اتے آ۔ اچھا۔ ہاں، ایکسیڈنٹ تھی ڳیا ایندا۔ توں چیک تاں کروں گھنٹہ، توں میری شوٹنگ کر ولا۔ دوستیں کوں آکھسوں میں رکشہ ٹھیک چلایا یا غلط چلایا۔ دوستو، ہݨ تساں جیکو اے اینکوں کمنٹس ݙیوݨ۔ اے نواں بندہ ہے، میں اینکوں روکی پیاں، لیکن اینکوں زیادہ دور نہیں ونڄݨ ݙیندا، صرف اے اتھے اتھے چلاویں، ٹھیک ہے؟ گھنا گھنا چلا۔ صحیح طریقے نال چلاویں یار ولا۔ آرام نال، آرام نال، آرام نال۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ بس، بس، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، موڑ گھن، موڑ گھن، آرام نال موڑ گھن۔ اتے، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ گیئر تاں لا، گیئر تاں کڈھ، پہلے گیئر کڈھ۔ ماشاءاللہ چلا تاں گھندے، لیکن میں کہاں اتھے کھڑا ݙے۔ سارے دوست سوچی پئے ہوسن کہ ہݨ تاں اتھے رکشے the practice تھیندی پئی ہے، تے ہݨ یکدم موٹر سائیکل کتھوں آ ڳئے، تے موٹر سائیکل گھن کے نہ آیا بھرا۔ تے ڳالھ ایویں بݨی ہے کہ چاچو ہݨی آئے ودن، او گھاہ اچ سپرے کریندے ودن، تے او نال ہی ہک گھر ہے، میݙے ماسڑ دا گھر ہے، انہیں آکھے اتھوں نال ہک بالٹی چا آ، تے اوندے وچ پاݨی سٹیسوں ٹینکی اچ، تے او چاوݨ ویندا پیا فی الحال تاں۔ نال سی تے ہݨ واپس ویندا پیا ہم، تے انہیں کول ڳیا ہم ہݨ میں۔ انہیں آکھݨ ڳیا تے بالٹی ونڄ تے منگی ہے، تے انہیں آکھے کہ اتھے بالٹی وغیرہ کوئی نہیں ہوندی، کیونکہ اتھے ساݙا صرف مال ڈھنگر ہوندے، انہیں دا اتھے سسٹم ہے، تے باقی اتھے کوئی برتن وغیرہ کائنی، کیونکہ کھاوݨ پیوݨ دے انتظامات وی ساݙے اپݨے گھر ہن، چک اچ ہن۔ تے اتھے صرف اور صرف مال ڈھنگر دا احاطہ بݨیا ہوئے۔ تے ہݨ میں واپس ویندا پیا، چاچو کوں آکھے نا کوئی جگاڑ کریندے ہیں، ولا تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ تے اتھے کجھ لبھیندا، کوئی بوتل وغیرہ ہوندی ہے نا، لبھیندا کوئی۔ بوتل لبھ ڳئی ہے، اے ٹھیک رہ ویسی۔ بوتل مل ڳئی ہے جی، بوتل نال کم بݨدے تے ٹھیک ہے، ولا ݙیندے ہیں، کیونکہ سپرے کرݨی ہے نا، پاݨی بھرݨا ہے، کھالے توں پاݨی بھر کے بوتل وچ ٹینکی وچ پاوݨا ہے۔ السلام علیکم، اے گھنو۔ وعلیکم السلام۔ کیا ٹھیک ہو؟ خوش ہو؟ الحمدللہ، شکر ہے۔ راضی ہے؟ کیا کریندے ودے وے؟ یار، سپرے کریندے ہاسے۔ اچھا۔ تے او نالے بھل ڳیوں اساں او صحیح ہے۔ برتن۔ اچھا۔ ولا اے چا ایسے بوتل ایندے نال کم چلا گھنسوں۔ چلو کم چلاؤ، ولا ݙیہدے ہاں۔ میں اوں پاسے ویندا، کیونکہ ایݙے سپرے تھیسی نا، اے ٹپا مار گھندا، اے آ ڳیا میں ایݙے۔ پاݨی پاندے پن۔ اے ٹینک اچ پہلے پاݨی پا گھنسو، فل کر گھنسو۔ دوائی سٹ ݙتی ہے۔ دوائی سٹ ݙتی ہے؟ اے دوائی ہے سئیں۔ اچھا، کیڑھی دوائی ہے؟ بایوڈین۔ اچھا، اے کیا واسطے کریندے ودے سپرے؟ سنڈی واسطے۔ اچھا، سنڈی واسطے؟ جی، جی۔ بالکل۔ اچ نا سنڈی بڑی زیادہ پے ڳئی ہے، تے ولا گھاہ کوں خراب کیتی ویندی، ایں واسطے سارے سپرے کریندے ودن۔ اے پچھوں ݙیکھو مہران کھڑی ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ پتہ نہیں مہران کیندی ہے یا گاݙی، یا پچھوں مہران، او کھڑی ہے نا؟ جی، جی۔ اچھا، اچھا۔ اے اپݨی ہے سئیں۔ اپݨی ہے، آکھے اپݨی ہے، ماشاءاللہ۔ اے سپرے تھیندی پئی ہے، ایں واسطے کریندے پن تاکہ سنڈی بالکل مر ونڄے، گھاہ بالکل صاف تھی ونڄے۔ نال ہے نا، اے بریک لا ڳئی ہے۔ زبردست، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، جا، جل، ونڄ۔ ماشاءاللہ، ہوا بڑی تیز گھلی پئی اڄ۔ مکمل، کیونکہ بھرائی تھی ڳئی ہے، تے دوائی وی ایندے وچ سٹ ݙتی ہے۔ تے دوائی میں تہاکوں ݙکھاواں کیڑھی ہے۔ اے دوائی ہے، سٹ ݙتی، ہالی وی پئی ہے تھوڑی جئی۔ تے بس ہݨ تیاری تھیندی پئی ہے۔ بیلٹ کھل ڳیا؟ ہاں جی، سئیں۔ ہاں، اے بیلٹ کوں بند کریندے پن۔ بیلٹ بند کریندے۔ ماشاءاللہ، سپاہی بالکل تیار ہے، ہݨ ہتھ ݙیوائیں کوں۔ ہݨ سپرے کریندوں سئیں۔ چل ٹھیک ہے، ہتھ ݙے۔ ٹھیک ہے۔ ہݨ سئیں تیاری کریندے پن۔ 50 کلو وزن ہے ایندے وچ؟ 50 کلو وزن ہے۔ اچھا، ٹھیک ہے، ہݨ سپرے کراؤ، ویوریں کوں ݙکھاؤ ولا۔ او گھاہ دا چا گھنوں۔ اچھا۔ پے نا، اے جیڑھی کھڑے نا، ایہو۔ اے اینکوں کیا آکھدے نے؟ سنڈی، سنڈی ہے، سنڈی ہے۔ لشکری۔ لشکری سنڈی ہے۔ اے نقصان ݙیندی پئی گھاہ کوں، اے تساں ݙیہدے پئے ہو۔ گھاہ دے اتلا اتلا جیڑھا حصہ ہے نا۔ گھاہ سک ڳئے، کھا ڳئی۔ ہاں، بالکل کھا ڳئی۔ جی سئیں۔ پر تھوڑا جیہا حصہ رہ ڳیا نا سپرے دا۔ بس میں ایں واسطے انتظار کریندا پیا، گھاہ ہے نا، اے چا گھنوں، بس یا آخری بھری پئی ہے۔ اے چا تے ولا انشاءاللہ تعالیٰ میں روانہ تھیساں۔ گھاہ شاہ وی چوا گھدم تے او سپرے وی تھیندی پئی، ہݨ میں اپݨی کار کوں ریڈی کراں تے ولا واپسی تیاری کراں۔ آ ڳئے ہیں، جیڑھا وی کم آ، او سارا کر گھدے۔ ہݨ روٹی the time, ناشتے the time ہے، تے ناشتہ اساں کیڑھے ٹائم کریندے پئے؟ 10 وڄ کے 17 منٹ ساݙا ناشتہ تھیندا پئے ہݨ۔ تے ناشتے کیا کجھ ہے؟ دال پکی پئی ہے، تے نال ٹھنڈی ٹھنڈی لسی ہے، تے نال گرم گرم روٹیاں ہن۔ تے میں ناشتہ کریندا پیا، نال بھیا ہن، ناشتہ کریندا۔ سلام آکھ ݙے ویور کوں، سلام۔ سارے ویور کو میرے طرف سے دل کو گہرائی نال سلام علیکم سیکھے۔ بھیا تے موبائل پہ عینک پئی ہے، تے گرم گرم اچار وی گھن آئے وے۔ اچار ہے، اچھا۔ نمبو دا اچار ہے، گاجریں دا اچار ہے، ہاں۔ دال ماش ہے، کھٹا ہے، لسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہک۔ تے پئے ناشتہ جے تساں کرݨا ہے تاں ست بسم اللہ۔ تے اتھے ہی کریندے اساں اڄ دی ویڈیو دا اینڈ۔ جے اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی تساں لائک سبسکرائب لازم کریسو، بھرا سپورٹ کریسو۔ کیا سیگے؟ لقمہ ایک ویور کو میری طرف سے دے دو۔ ہاں، لقمہ سیگے تیرا۔ تے اتھے ہی کریندے اساں اڄ دی ویڈیو دا اینڈ۔ جے اڄ دی ویڈیو تہاکوں پسند تساں لائک سبسکرائب لازم کریسو، بھرا سپورٹ کریسو۔ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔